اساݙے نال ساݙے وسیب دے، انہاں دا تعلق بہاولپور توں ہے، بہت خوبصورت، بہت خوبصورت شاعر۔ اور ایں پاسوں جیڑھا کجھ گرلز والے پاسوں شور ہے، ایکوں گھٹ کرویسو۔ اے گرلز سائیڈ توں جیڑھا شور ہے، ایکوں گھٹ کرویسو۔ او آہدن کہ اساں سڑک دے کنارے لڳے ہوئے پوسٹر ہیں، اساں سڑک دے کنارے لڳے ہوئے پوسٹر ہیں، نکمے لوکیں the time پاسی دا کم کریندوں۔ سئیں الطاف ملک، lecturer Artificial Intelligence, Islamia University of Bahawalpur, سئیں الطاف ملک۔ ہاں۔ خلیفہ صاحب دی اجازت نال۔ سفر ہا اوکھا، سفر ہا اوکھا، بھری سڑک ہئی ولا وی ٹر پئے۔ سفر ہا اوکھا، بھری سڑک ہئی ولا وی ٹر پئے۔ توݨیں مسافر تے پکا شک ہئی ولا وی ٹر پئے۔ اڑانگ جنگل زناوریں دے وچوں ہا لنگھݨا، اساݙے پیریں تے پہلے چک ہئی ولا وی ٹر پئے۔ او ہک مچھاݨی ہئی پہلی ڄٹی توں ڈھیر چھتی، او ہک مچھاݨی ہئی پہلی ڄٹی توں ڈھیر چھتی۔ او چک 56 توں اڳلا چک ہئی ولا وی ٹر پئے۔ او ہک مچھاݨی ہئی پہلی ڄٹی توں ڈھیر چھتی۔ او چک 56 توں اڳلا چک ہئی ولا وی ٹر پئے۔ محبتیں دے جو باغ سݙ ماری ݙوجھی واری، تے پہلا پھل توݨی کوڑا اکھ ہئی ولا وی ٹر پئے۔ میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ، میں ہر تے ٻیٹھا ہاں جتݨ دی آس پہلی دفعہ، پراݨا یار کریندا پئے ٹاس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ اساݙے اٹھویں سمسٹر دا آخری ݙینہہ ہا، کہیں کوں ݙیکھݨا پئے ڳیا اداس پہلی دفعہ۔ کہیں نکمی کوں ملݨا ہا آخری واری، ذہین چھوڑ تے آ ڳئے کلاس پہلی دفعہ۔ اور سفر دے صدمے جݙاں تئیں اساݙی گت نہ بݨئی، سفر دے صدمے جݙاں تئیں اساݙی گت نہ بݨئی، اساں وی دھوڑ ملی ٹردے ریہے چھت نہ بݨئی۔ نصیب سدھا نہ کیتا اساݙی آلس نے، جو گیچوں میچوں لکھیا پر قلم دی کت نہ بݨئی۔ اور آخر اچ کہ میں ہکی میز تے ݙٹھن ملنگ تے دنیا، میں ہکی میز تے ݙٹھن ملنگ تے دنیا، حیرانگی ہے تیݙے رنگ رنگ تے دنیا۔ ہݨ او کوئی ݙکھ وی سݨاوے میں کھلدا رہندا ہاں، ودی ہے روندی میکوں لا تے بھنگ تے دنیا۔ ہݨ اوندا اڳلا قدم آخری قدم ہوسی، ہݨ اوندا اڳلا قدم آخری قدم ہوسی، پڄی کھڑی ہے برودی سرنگ تے دنیا۔ او سارا ݙینہہ میݙا ہتھ پکڑ تے ٹردی ہے، تے رات سمدی ہے ٻئے دے پلنگ تے دنیا۔ بہت شکریہ۔